پر ٽيويهه ۾ آئون ٻاهر جنرل سيڪريٽري ٿي چڪو آهيان. سر اسان جي ٽنڊي محمد خان منشا جو ڳڙهه ٿي چڪي آهي. پري ٿيو ته مهرباني ڪيو يار. ميڊيا وارا دوستو ٿورو اور سڀني کي ڳالهائڻ ڏيو جڳهه ته ڏيو تمام مهرباني ڪري ٻيا جيڪو دوست هن اڳيان ٿين. سر انيشر جام ايڊووڪيٽ سر 2023 ۾ آئون ٻاهر جنرل سيڪريٽري ٿي رهيو آهيان. اسان جو هڪ عرض آهي ته اسان جو ٽنڊو محمد خان منشا تي ڳڙهه ٿي چڪو آهي. ان ۾ سر توهان کي آئس، ٺرو، شراف، مينپڙي، گٽڪو هر شيء ملندي. ايتري قدر ته هي رات جو جيڪي موالي آئس پي سڄي رات شهرن ۾ هلن ٿا، چوريون ڪن ٿا. ٺرو پي ڪري اهي ماڻهو ماڻهن کي تنگ ڪن ٿا، وڙهن ٿا. سر ايتري قدر تائين جو اندر گهرن ۾ به ماڻهن کي گهريو ٿا اچن جيڪي آئس جا موالي آهن. ۽ ٻيو هڪڙو سر منهنجو ننڍڙو هڪڙو عرض آهي ته هي جيڪو محترمه بينظير ڀٽي جي نالي سان جيڪا سر هي جيڪا بينظير انڪم سپورٽ جيڪي پيسا هئا سر اهي سر جيڪي ڊوائيس هولڊر وارا هئا جيڪي M N A M P A جي سر آئون سمجهان ٿو انهن جي سفارش سان جيڪي انهن ڪرپشن ڪئي هڪ هڪڙي مائي کان سر ٽي ٽي هزار چار چار هزار رپيا ڪٽيا مون سر 22 اي بي داخل ڪئي هاڻي سيشن ڪورٽ ٽنڊو محمد خان ۾ جڏهن ان رپورٽ گهرائي سر ان رپورٽ ۾ وري پوليس گهمائي ڏني ته بابا هتي اهڙو ڪو به ڏوهه ڪونه پيو ٿئي سر مون پاڻ مرادو سر وڃي ان جماعت هولڊر جي مٿان جيڪي ڪيس داخل ڪيا ٻيو اهو ٽيون سر جيڪي سول اسپتال ٽنڊو محمد خان جيڪي اتي تمام هڪڙا غريب مسڪين ماڻهو اچن ٿا علاج ڪرائڻ جي لاء تقريبن سر آئون ته ائين ئي ڪنٽينيو ويندو آهيان پر هفتو کن هينئر شهلا گل جيڪا اتي ايم ايس آهي ٽنڊو محمد خان ۾ سر هڪڙا سڀ ننڍڙا ٻار به مايون جيڪي بيمار هيون ته انهن چيو ته بابا اسان کي توهان خالي بخاري دوا پيا ڏيو، ٻيون دوائون اسان کي توهان ڇو ڪونه پيا ڏيو؟ ته هنن چيو ته اسان وٽ دوائون صرف بخار جي آهي ٻي آهي ڪونه. هن کي مون چيو بابا توهان کي ڪروڙين رپيا ته بجيٽون ملن پيون، اهي بجيٽون کائي ڪير پيو؟ ۽ ٻيو سر هي جيڪو اسان جي جهرڪ پل وٽ هاڻي اهو ضلعو ٺٽي ۾ سر هڪ الريڊي ٺٽي کان اوريان به هڪڙو سر اهو ٽول ٽيڪس آهي ته پئسا وٺن ٿا. وري ٽيون سر ٽو ٽيڪس آيو سر ضلعي ٺٽي جي ۾ ئي درياء جي پل تي سر باقاعده سر ماڻهو فيملي سان اچن ٿا پوء اهي جيڪڏهن بدمعاش بيٺا آهن انهن کي ماڻهو ڌڪ ٿا هڻن وڙهن ٿا ويچاري ٻچن جي سڀني بيعزتيون ٿا ڪن ته اسان کي مٿان کان اجازت آهي سر هاڻي هڪڙي ضلعي ۾ سر ٻه ٽو ٽيڪس ڪيئن ٿيندا سر. یہ ھمارا آنے کا مقصد یہ ہے کہ ھم لوگوں کے مسائل سنیں اور یہاں پر ان کے ڈسٹرکٹس میں ہی ان کا حل کر کے دیں، جو فی الفور ہو سکتے ہیں ان کو فی الفور کریں، جو کہ جیسے ہمارے دوست نے بتایا کہ یہاں پر کافی اور بھی ڈرینیج کے ایشوز ہیں، واٹر سپلائی کے ایشوز ہیں، یہاں پر کریڈٹ کالج کا وہ ایشو ہے، تو وہ میں انتظامیہ کو ویسے بھی میں نے انسٹرکشنز دی ہیں کہ مجھے پراپر بریف بنا کر دیں گے تاکہ ہم اس پر عمل درآمد کر سکیں۔ اور کچھ اعلانات بھی میں نے یہاں کیے ہیں، جیسے یہاں پر ڈرائیونگ لائسنس برانچ نہیں ہے بنی ہوئی، تو وہ ہم ڈرائیونگ لائسنس برانچ بھی بنا رہے ہیں۔ یہاں کافی ڈیمانڈ ہوئی ہمارے نوجوانوں کی طرف سے کہ جو کہ پاس ہوئے ہوئے ہیں بچے، لیکن وہ ابھی میرٹ لسٹ جو فرسٹ تھی اس میں نہیں آ سکے، تو ان کو بھی ہم نے دیکھنا ہے کہ ان کو جو باقی ریمیننگ ہمارے پاس پوزیشن ہے ڈسٹرکٹ میں تاکہ وہ ہم دے سکیں۔ اور اس کے علاوہ یہاں پر ایریگیشن کے مسائل ہیں، تو یہ سب مسائل کو لے کر کام تو ایم پی اے صاحبان بھی کر رہے ہیں، ہمارے وزیر صاحبان بھی گاہے بگاہے آتے رہتے ہیں، تو انشاءاللہ ہر ڈسٹرکٹ میں ہر منسٹر جا رہے ہیں، اور یہ طریقہ کار ہر ماہ رہے گا، اور کوئی نہ کوئی ڈیٹ پر میرے بعد پھر کوئی اور منسٹر صاحب یہاں آئیں گے، تو اس طریقے سے ہم کوشش کر رہے ہیں کہ ہم پبلک تک اپروچ کریں، ان کے ریئل جو بھی ایشوز ہیں، اپارٹ فرام that کہ یہ پیپلز پارٹی کے لوگ ہیں یا کسی اور پارٹی کے لوگ ہیں، ہم چاہتے ہیں کہ ہم پبلک کو ان کے ڈور اسٹیپ پر کچھ نہ کچھ ان کو ریلیف دے سکیں۔